дигар саволе ки инҷо омадааст, гуфтанд ки ҳамин дар бораи азон ва гӯем ки пайдоишаш. албатта бародарои азиз, замоне ки намоз бар гардани мо мардуми мусалмон фарз шуд, мега пайғамбари гиромӣ бо асҳобаш маслиҳат карданд, гуфтанд худои меҳрубон инна салата канат алал муъминина китобан мавқуто, гуфт ҳар намоза вақт дод. бомдод шам, пешин шам, аср шам, ҳар ка вақт дорад. ана ки мо чӣ хел мардума ҷамъ кунем? мега якеш гуфт ҳамун замони намоз шуд, як байрақеро баланд мекунем. баъзиҳо гуфтанд хай байрақа баланд мекунем, баъзиҳо мебинанд, баъзиҳо машғули коранд, баъзиҳо хобанд, баъд чӣ мешавад? ин рад шид. баъзиҳо гуфтанд дар як баландӣ оташ ҳезум дар метем. гуфтанд инша мисли аввала ворӣ, шояд одами хоб боша дарак намеёвад. якташ гуфт хай, гуфт ҳамун карнай ҳаст, карнай менавозем. не, гуфт ин кори яҳудиҳо аст, ман ҳеҷ гоҳ аз яҳудӣ пайравӣ намекунам. яктаи дигаш гуфт занг мезанем, зангула. гуфтанд не, ин кори насрониҳо ҳаст. баъдан мега ҳазрати абдулло ибни зайди ансорӣ дар ҳолати бедорию хоб буд. оле дар ҳадисҳо омадааст, бародарои азиз, агар ҳозир ман ҳаминҷа агар биёбум, барои шумо худо хоҳад аз ҳадиси пайғамбар мехонам. خب این حدیثی بود از برادران عزیز که آمده است ان عبدالله ابن زید، همین نفری را که از من گفتم، کان رسول الله صلی الله علیه وسلم قد هم بالبوق و امر بالناقوس فنوححت فأوری عبدالله ابن زید فی المنام قال رأیت رجلا علیه ثوبان اخضران. بین حضرت عبدالله میگه خوابش میگه پیش پیغمبرمون حکایت کرد که یک مردی را دیدم در بدنش میگه لباسی سبز داشت و مقصد مرا همین کلمات اذانه، برادرای عزیز و گرامی، کلمات های اذانه تعلیم میداد. یعنی نفری بود در خوابش که گفتش برای جمع کردن مردم بگو که الله اکبر الله اکبر الله اکبر الله اکبر اشهد ان لا اله الا الله اشهد ان لا اله الا الله. مقصد تا آخری همین اذان همین کلمات ها را به عبدالله ابن زید انصاری تعلیم دادند. میگه آمده از پیغمبر خدا گو حضرت در خوابم دیدم مردی را با همین خیلی لباس های سبز، مرا همین کلمات ها را تعلیم داد که هرگاه وقتی نمازتان آمد انا را با صدای بلند فریاد کنید. پیغمبر گرامی گفتند عبدالله گفتند آواز بلال باز مقصد بلندتر است، رو برای بلال تعلیم ده تا بلال مقصد اذانهای نماز گوید. همچنان برادرها وقتی میگه بلال اذان داد، حضرت عمر ابن الخطاب هم رضی الله عنه دویده پیش حضرت آمد، گو همین کلمات را که برادرم بلال میگوید همین را منم در خواب دیدم. یعنی برادرای عزیز، یعنی این تعلیماتی بود که پیامبر گرامی را قبول کردند و گویم انا پیدایشش از همین زمانه. ولی یک چیز از برادرای عزیز که میگن اذان عبارت از 15 کلمه هست، لیکن اقامه از 17 کلمه. یعنی اگر شما حساب کنید، مثلا الله اکبر الله اکبر الله اکبر الله اکبر 4 بار،
اشهد ان لا اله الا الله، اشهد ان لا اله الا الله. دو تا این قطعی 6. خلاص همین خیلی حساب کنین تا آخری از آن روین 15 کلمه می شود. لیکن اقامه من قد و قامتی صلاتو میگیم. ولی اینجا در همینجا شاید اگر همین حدیث آمده باشد بینیم برادر عزیز. عبدالله ابن زید انصاری با آمده است، میگه جاء الی نبی فقال یا رسول الله رأیت فی المنام کان رجلا قام و علیه بردان اخضران فقام علی حائط فاذن مثنى مثنى و اقام مثنى مثنى. رواه ابن ابی شیبه و اسناد صحیح. همین عبدالله ابن زید میگه که من همون مردی را دیدم که دو جامعه داشتن که عبارت از جامعه سبز بود و برای من تعلیم اذان کرد و تعلیم اقامه کرد. یعنی اذان هم گفت دوتا بود، اقامه هم دوتا بود. برای این مذهب خودمان برادر عزیز. ولی شما دیدین مکه را گوش کنین، بعضی برادرایی که اگر پیروی مذهب هم نباشن اما اشهد ان لا اله الا الله، اشهد ان محمد رسول الله، اشهد ان لا اله الا الله را دوباره میگن. یعنی اقامه هم دوباره، اذان هم دوباره. برای همین میگیم کلمات اذان 15 تای، کلمات های اقامه 17 تای. انمو قد و قامتی صلاتو، قد و قامتی صلات، این دو تا کلمه دیگه در بالای اذان که جمع میشود 17 تا. انا در نماز بامداد حی علی الصلاه، حی علی الصلاه، حی علی الفلاح، حی علی الفلاح، با اینها هم با ضم میشود. برای همین برادرای عزیز و گرامی از دایره مذهب من، یعنی اذان هم دوبار، اقامه هم دوباره. برای همین کسی اگر در دایره مذهب باشد ایرا دانیم که یک بار مذهبی ما نیست، دوباره. خب سوال دیگر میگویند که از زمانی که فلانی آمد همین خانه ما دا ببرکتی آمد یا کارهای من ببرار شد. پیش فالبین رفتیم، وی هم نسبت داد به همینه که نفری در خانه شما آمده است که خانه شما را ببرکت کرده است. برادران عزیز و گرامی، مردم تا حاضر میگن که حاجی بابا همین مسئله هایی که بسیار عادی و سادن وقت در او صرف نکن. ولی نمیدانن که مردم ما تا حال در درون همین مسئله های عادی هست که حتی به کفر میبرشون. بینین برای آنی که در خانهش ببرکتی شده پیش فالبین رفته. همین مسئله اگر برای شما عادی هم که نمایان باشد، لیکن بین آخرش، انتهاش بگیم خاتمش به کفر بردش. برای همین برادرای عزیز گرامی، اینجا در که من همشه ولی مرا به طریق تلفن ایرا مقصد صحبت کرد که گویا از آمدن کلین در خانه ببرکتی شده است. آفرین همین کلین ها برادرای عزیز و گرامی، آفرین اینها که بیچاره در خانه چیزی گم شود در سر کلینه. در خانه اگر یگان مصیبت بیا در سر کلینه. در خانه یا نسخه تمار میآوند در سر کلینه. خانه اگر یکی آتش بگیره در سر کلینه که میگه همی بی اهمیتی کرد. برادرای عزیز و گرامی از انصاف استفاده برید، از رحم استفاده برید. همون کلین یگان پلانت دیگه. وقتی شما هم را در سر کلین میزنین، دختری شما در دیگر جا کلین نمیشود. حال آن که رحم فقط برای فرزند خود نیست، برای کلین هم هست. برای همین برادرها و خواهرای عزیز، ببرکتی از حساب گوییم
به اطاعتی از الله مهربان، به برکتی ای زبانهایی که پری فحش و پری غیبت و پری بدگویی ای. من در حدیث خواندم که پیامبر نازنین گفتند که خداوند برکت در خانه شما زیاد میکند زمانی که عبادت شما زیاد کنید. یعنی چقدر عبادت شما، ذکر شما، خدا ترسی شما زیاد شود، همون قدر الله مهربان عبادت رزق شما را، برکت شما را زیاد میکند. الله ربی در قرآن میگه و من یتق الله یجعل له مخرجا و یرزقه من حیث لا یحتسب. الله ربی چی میگه؟ میگه اگر شما خواهید که از ببرکتی بیرون شوید، یعنی از ببرکتی با برکتی برید، یعنی اگر شما خواهید که با برکات باشید، خواهید که یعنی یگان مشکلات های مادی خاندان شما را فرا نگیرد، الله میگه که یا شما خواهید که از جای رزق تانتیم که حتی شما در گمان ها تا نبود که من از همینجا مقصد همین مقدار مبلغ میو. الله گو میدانی را کدام وقت میشود؟ و من یتق الله، وقتی که از من بترسی، از الله بترس، از الله مهربان پیروی کن، هر یک کار تا موافق فرموده الله که کو ببین در خانه تو به برکتی میشود. خانه که در اهل آیله و اولادت قطعی بشین، که چند کسین؟ 4 کسین، 5 کسین، سریا حد اقل 1 ورق 2 ورق 3 ورق بخونین، از قرآن بخونین، همه اکتون دست بردارین. آخه الله مهربان گفته است که هرگاهی که دست برداری شرم میدارم که دست خالی بر بگردانم. شما 4-5 آدم قرآن کشادگی در خانه وقتی میخونین دعا میکنین، آیا میخیل خانه به برکت میشود؟ بدانین که خانه‌ای که پری جنگ ای، بدانین که خانه‌ای پری نافهمی ای، یقینا برادر عزیز و گرامی همش علامت همیه که ما در درون غیبت داریم، در درون بخل داریم، در درون بیرحمی داریم، در درون مقصد چی خصلت‌های رذیله داریم. همه این به برکتی عظمی حساب یمینه. ای قدم یک آدم نمیشود. پیش فالبین رفتن کسی این کار کرد است، اثر نو برادرای عزیز و گرامی توبه به سوی الله کن و اثر نو لا اله الا الله محمد رسول الله بگو. زیرا که پیامبر گرامی گفته است که هر کسی که پیش فالبین می رود و سخن او را تصدیق میکند و تحقیق به قرآنی که بر من نازل شده است، او کافر شدگیه. زیرا فالبین خودش برادر عزیز جادوگر، اینا خودشو در پیش الله مهربان دین ندارن، اینا کافرن. گپی کافر را تصدیق کردن که وای مقصد از غیب میگه، الان که علم غیب پیش الله های، حتما ترم به دین میکنن. شاعر میگو هر کی سازد قول فالبین را قبول، در حقیقت کافر است و لا قبول. کسی گپی فالبین قبول میکنه دینت ایبین میروه، عبادتات همش نابود میشود. برای همین احتیاط کنید و به برکتی را نسبت به نفر نتین، نسبت به این تین که در درون خانتان کو ببینین چی کار رفتی سای، چی حرکت ای در خانتان، چی ترتیبات ای در خانتان، چی تعلیم ای، به این نسبتین. خیلی که من آیت قرآن برای شما آوردم. خب سوال دیگر دادن، گفتن در یکی از شهرهای روسیه ما یک ملا داریم، تمام داملاها را دشنا میکند.
баъзе ҳоша истисно мекунад, ганда мекунад, камбуд мегирад. шумо ба ҳамин домулои мо ягон чӣ гуфтанӣ надорем? бародарои азиз ва гиромӣ, акун ин як чӣ гӯем, ҳаёт ҳамира тақозо мекунад гӯем, ё ин ки дигар ҳар як давр ба худаш муносибаташ ҳаминай ки домлоро ғайбат мекунад, эшонаш эшона, шайхаш шайха, савдогар савдогара. бубинед, ҳар як ҳамин нафар ҳамон рақиби худша бигем ё ҳамон ҳамкалегияи худша бигем мавриди ғайбат қарор медиҳад. барои ҳамин ака як раҳмат кунад худованд хоҷа ҳофиза мегуфт: ҳасад чӣ мебарӣ эй суст назм бар ҳофиз? ҳасад чӣ мебарӣ эй суст назм бар ҳофиз? қабули хотиру лутфи сухан худодод аст. ба ҳамин хоҷа ҳофизам бо ҳамон ҳамзамонои худшон ки шеър менависонданд, ба ҳамин хоҷа ҳофизам бадбин буданд. баъд ҳазрат гуфт ки охи чӣ кор кунам ки замоне ки ба ӯ вазну, ба ӯ тартибу, ба ӯ мисол қадре ки ман шеър менависам ту навишта натонӣ, хай ман чӣ кор кунам? вақте ки мақсад ту оҷизи аз ҳамин баробари ман будан, баробари мақоми ман будан, о чӣ дард дорӣ ки мақсад таслим намешавӣ бигӯй хай аллои меҳрубон гуфтааст туиззу ман таша, иззат метун касеро мехоҳ. хай иззат ай назди аллоҳ будай, ту чӣ қад ҷонканӣ мекунӣ, ту иқад чӣ қарута сиёҳ мекунӣ? таслим ша, тамом ба ҳамин ояти қуръон таслим ша ки иззате ки касе дорад яй назди аллоҳ ай, яй назди махлуқ нест. ва тузиллу ман таша, касеро мебинӣ хору залилай, иямай назди аллоҳ ай. касеро мебинӣ туътил мулка ман таша ва танзиъу мулка мимман таша, касеро мебинӣ пулдор ай, ваймай назди аллоҳ ай. касеро мебинӣ бепул ай, ваймай назди аллоҳ ай. барои ҳамин аллоҳ раҳмат кунад ки ита бузургора дар ҳақшон бахелӣ мекарданд. бародари азиз, имрӯз ин домлои мо чӣ бечора? барои ҳамин ман барои ин хел нафар ҳичи гуфтанӣ нестам. ман ин қадар гуфтаниям ки вақте мебинӣ як домлоро ғайбат кард, буфам ки ҳасад ай, буфам ки ин бахелӣ ай. мебинад ки ӯ мардак эҳтиром дорад, мебинад ки дар гирдаш 4 одам нишаставу гӯшаш мекунанд, мебинад ки мақсад мардум ӯро таъриф тавсиф мекунанд. хаяка дар даруни қалбие ки дигар тамоми ҷуку ҷондор ки хона дорад, баъд дигар бардошт карда наметавонад, маҷбур мешавад ки ғайбат кунад. ӯ намедонад ки ба ғайбат кардани ту ӯро аллои меҳрубон бо баланд мебарад, поён намебарад. мардум ҳозир мефаҳмад. ба худо қасам 10 нафар пеши манда ки беҳад барои ман муҳибу мухлисанд, дӯстои мананд, мега вақте дар як маърака барои санҷиш ҳамин як домлора мега як ҳарф мепартон ки ҳамин ана ҳоҷи на ин масъаларо фалон хел дигар хел ине тарӣ ҷавоб мега, ана хилас мега ягон масъалаеро меандозам, ҳамин дарҳол мега мебинам ки дар даруни ҳамун домло чи ай мега, аллакай 10 ҳарф мега дар суханаш пайдо мешавад. шоир мегӯяд дар сухан гуфтан хатои ҷоҳилон пайдо шавад, тир кад чун аз камон берун шавад, расво шавад. оли мардум якдигари моро месанҷанд. мардуме ки савод надорад муллоҳоро месанҷанд. дарунои моро ба як ҳарфаш аллакай медонад ки даруни мо сиёҳ ай ё даруни мо сафед ай. медонад ки ҳамин мардак дар нисбати бародари худаш дӯст ай ё душман. имрӯз мардуми бесавод моро санҷидесанд. барои ҳамин додарои азиз ва гиромӣ,
شما هیچی نگویین، شما گویین همین فهمین که این آدم در درونش مقصد مهر نداره، اخلاص نداره. علمی او را چی کارش میکنین؟ علم هم شیطان هم داشت. درونی او را ببینین که پیامبر برای چی میگفت که از علم زیاده که شما در او عمل ندارین، علمی کمی که در او اگر عمل باشد، این برای الله و برای رسول او البته این لازمه در کاره. برای اینها در دلهاشون برادرای عزیز وقتی ندارن همین مهر، محبت، یکدیگر فهمی را، احترام، معلوم است که دیگر حرفی او را ببینه که تمام مؤثر نیست و با گنده کردنش هم دانیم برادرای عزیز و گرامی که او در پیش قیمت قدر پیدا نمیکنه. شما او را همچون یک آدمی غیبت کننده و غیبتگر میدونید. خداوند هدایتشون کنه برادرای عزیز و گرامی. خب گفتن بوسیدن قرآن جایز است یا نه؟ یعنی قرآن بوسه کردن درست است یا نه؟ البته برادران عزیز و گرامی، ما آثار صحابه داریم. یعنی حضرت عمر وقتی میگه قرآن بوسه میکرد، میگفت این معجزه الهی است، میگفت این کتابی هست که رهنماست و هر نفری که به این کتاب چنگ میزند او را به سعادت میرساند. حضرت عثمان هم برادر عزیز میگه بوسه میکرد و بالای چشماش را میمالیدش. برای همین مادامی که آثار صحابه داریم، مادامی که این خلیفه های محترم این کار کردن، برای ما هم بوسه کردن هیچ باکی نداره. شما هم بوسه کنین، قرآن درسته، از بوسه کردنش در لیکن خواندنش مهمتره. برادرای عزیز و گرامی، امروزا من در محفل هایی که میرم اشتراک میکنم، برادرها دعوت میکنن، گاه همین سوال از اون جماعت میپرسم. چند نفری باشن میگم بچه ها که یک سوال، چند تا قرآن خوانین؟ میبینیم که به حد عدد کم قرآن خوانن. ولی امروز بین شرایط ببینین، در همین شرایط امروزه چی عذره برادرها که شما قرآن نمیآموزین؟ این قدر امکانیتی که امروز الحمدلله رب العالمین، آخه در دورای شوروی همین قدر سختگیری برای دین و برای مسجد و برای قرآن در خانه بدن مشکلات بود. مردم در همون دور زمان خوان، این مرحمت قرآن ما امروز در بالای همین گوییم که میزی ما ایستادگی است و همچنان آدمی میخواندگی باشد، پر نفرهایی را که دعوتش میکنم یک پیاله چویش میتم قرآن آموختن میگیرم. لیکن سستی خود مانه برادر عزیز، به توفیقی از خود مانه. بعد نسبت میتیم اید وضعیت نمیبینی، شرایط نمیبینی، هیچ یگان وضعیت و شرایط هیچ وقت مانع خواندن نمیشود. این دروغه برادر عزیز، این به توفیقی های، این به حوصلگی های، این دنیا فقط مشغولت کرده، این طرف به تلفن، این طرف به تلویزیون، این طرف به کوچه، نمیرسی یک بار یا یاد دامنم یک بار قرآن خوانی، یا همو دین و اسلام هم تا سرسرکی های. برای این ازرها را نیاریم برادر عزیز. از بوسیدنش در وقتی بخوان بود کردی با بوسش که این کلام الله من است، انا نور بالای نور میشه. خدای مهربان عمراتون دراز کنه، ایماناتون کامل کنه. برادرایی که بر من سوال ارسال کردین، الله هر جا باشین حفظتون کنه. برادرایی که گوش کردین، خدا توفیق عمل کردنش نصیبتون کنه. السلام علیکم و رحمت الله و برکاته.